آتکگیں زرآباد ءِ باگانی توکا، یہ ناکوئے کہ ادا زمین اڈ کنگیں، ریں جست پرسی کنیں کہ زمین چیا اڈ کنگیں، چطور اڈ کنگیں۔ سلام علیک ناکو۔ وعلیکم سلام۔ ڈاڈے واشے؟ الحمدللہ، شکریں۔ الحمدللہ، شکریں، اللہ احسان ہے۔ ناکو، الحمدش، میں زمین چی اڈ کنگے؟ ایشی ءَ ما واجہ اڈ کنیں، ایشی ءَ صاف کنیں تو برابر نگاری کنیں، برابر کے تچکی کنیں تو ایشی ءَ موز کشیں۔ موز کشے ایشی ءَ، ہاں؟ اچھا۔ موز کشیں۔ دیکھا چنچو روچی تلوک تر کارے دا ٹکر۔ نزاناں، ما گوشاں ایشی ءَ بی یک دو روچ۔ شما چہ سیمی روچ واجہ بیکاری۔ سیمی روچ ہیں؟ ہاں، ہاں۔ ایشی چی کتا اڑے دا؟ اے ادا چہ رو تے اودا رو واپسی۔ واپسی؟ ہاں، رو آپ نام کا تو چاہے ورا وپتا۔ پاد کنے پدا۔ سوبی پاد ہے، ساعت 8 پاد کنے۔ اے پاکے تمبلے گڑا؟ سکی تمبلے، موشت نشائی، نشائی نہیں۔ نشائی نہیں، سال میں نہیں۔ واگو ہے نہیں۔ اے، گپا نہیں۔ واب سک باز ہے، چی ہے؟ شپا فلم چاری ہے، لائب ہے۔ فلم چاری؟ فلم سک چاری کتا۔ چاری ہے۔ انگی جوانوا گیشتر فوتبال واسطہ لیب چارن تو پیگی نا۔ شکار چون ترا پسند بیگے ہے نا؟ اے مرچی کمو بہتر ہے، ایشی ہمارا پشتا سجے روچا برو چو، برو چو، ہمیں یا اختیار زمینی اڈ کت نہ کن، سکے تمبلی۔ بلے نی زانگے کارا۔ ایچ تو شمئے دست کپتا شوق رانندے بیارتے۔ جان دی بچہ کار نہ کنا۔ آوا؟ ہاں، ملکا نیا۔ پاکستانی سک تعریف دیں۔ پاکستانی۔ ہاں، ہاں، کار والا مردم نیا۔ یا ہستا۔ اے پدا کسانیں جوانیں بچکیں کماش زانے تجربہ دار تراں۔ یہ چی فلم بگندی بس ہلا۔ آؤ۔ آؤ چاری۔ یہ انگا یہ لاٹ نہیں۔ بلے۔ سوبی ما دو لاٹ سی بڑا پروشتا۔ دو لاٹ؟ دو لاٹ، آؤ۔ یہ تو پوشتا۔ کار کنگی۔ بازگیں چوہاں مجنی۔ یہ مرچی ما زمین ہم لوگ پوشتے نا۔ دو لاٹ وارتا نہیں کار۔ ماشا دو روچ تو ادا نبیتگے، ایشی کار نہ کتا۔ مرچی ترا لاٹ گونے کاری بندے۔ شار کنے، شار کنے۔ بلکہ ہما دہکان بسات ہے نا کہ